اول شي هذا المقطع خص نص العبس. انا عمري 21، انا عندي صفحة بالفيس وبالتيك توك وباليوتيوب. التيك توك تبندت، وهذا حسابي الجديد، وان شاء الله عجبنك لقطاتي اللي راح احط لك اياها بالفيديو. Let's go. ومن اشوف انك لوفي او تقبلني وياك بال clan راح احكي لك تفاصيل اكثر عني. See you. اندار اندار كل السرايا الحار الحار، حي الرصاص الحار، والملح تهلهل بالحومه. كرار كرار دار الكرار، شد حيلك شد حيلك، خلي السواتر بالمذنب تلمع. قوموا لهم صولوا لهم، خل راجد الحمزه بوجههم يطبع. وياكم والبس مدفع، سيفك وبكيفك، والصدر مثل الزيت شارس مثل العرس، عند الحرب عالساتر صدر وشهم ما يلزم. عباس يوم العاشر ابو وتهلهل فوق المشويه والشام. هلا بشار بشار، خلى الدين بشار. اندار والنار النار، ولد السرايا النار. ويا الصدرية مقوار مقوار، وقت الحرب مقوار. الصدري من عيونه الباطل والعايل، قالوا لو قالوا ولد السرايا بالحرب قواكم، والطاير بكبد السيما يلوحونه. ساتر عيرك قام الفيشق يطرى الحامد والكرسي، دق الجرس كل شي الخيلس في كيسي. يا حي الله حسين. تعالي نفتح مصر.